62می حصہ و بہر با اعتبار ترتیب بیان مئے شمئے دیم پیش بوگا ایں۔ خداوند قدوس بارگاہ دعا ایں کہ اللہ تعالی مارا شمارا اے درگتا صحیح سمجھگ و عمل کنگ توفیق نصیب بکن۔ عزیزان محترم، گوستگیں رندا غزوہ احد تذکرہ چیزی درساں چی بوگا ایں۔ غزوہ احد مسلمانانی ہما دومی غزوہ ایں کہ آئی توکا رسول اکرم صلی اللہ علیہ وسلم وت شریدار و گون نہ بو۔ نبی صلی اللہ علیہ وسلم وت گون نہ بو۔ غزوہ احد 700 مردمے مقابلہ گوں مقابلہ 3000 مردمے۔ ہما پنجاہیں مردم کہ نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم ءَ پابند کتگ اتاں کہ شما اے جاگہ ءَ یلہ مدیے، لیکن بہرحال صحابہ کرامانی دست ءَ یک لغزش بو، جاگہ یلہ دا، کافراں پشت پائی حملہ کو، مسلمانانی کٹتگیں جنگ گوں ہارا تبدیل بو۔ فتح یابیں جنگ شکست خوردہ بو، حالات خراب بوتنت، مسلمان شہید کنگ بوتنت۔ نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم بارہ ہم شیطان یا ہمے گپ پھیلائینت کہ واجہ جنگ بوتا۔ مسلمانانی اچانکی چوشیں پشتکوائی حملہ و اشانی مغلوب بوگ، پریشانی، پریشانی و غما وت بس ات۔ یک نہ شت، دو شت، پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ حال اش کو، مزید اشانی ہمت کمزور بوتاں، پریشان بوتاں، غمزدہ بوتاں۔ ساتھ ساتھ ساتھی ہم جنگ بوگا ہاں، شہید کنگ بوتگاں، بوگا ہاں۔ چمانی کھلا لاش ایر بوانا شہیدانی۔ اے ہم یک بلائیں غمے ءَ گونڈیں پریشانی ہی نیت۔ اے طریقہ ءَ مسلمانانی واسطہ حالات شر نیتاں، حالات سازگار نیتاں۔ اے مشکل زمانہ ءَ، لیکن نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم ہمتانی گوما، جوش و استقلال گوما اوشتاتگ ات۔ واجہ ءِ ہمت معمولی کم نہ بوتنت۔ اور واجہ ءِ قدم مبارک یک بچلی ہم پشت نہ شتنت۔ جان ہر رنگ ءَ خطرہ ءِ توکا بوگ ءَ باوجود پیغمبر علیہ الصلوۃ والسلام مضبوطی گوما اوشتاتگ ات۔ اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین ہم پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ گوما جنگ کنگا ہم۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ سرا جمگٹی آتک و حملہ کو، چیزی بلائیں گروہی آتک و حملہ کو۔ ایشاں بچینگ ءِ واسطہ ہر رنگ ءَ اے تیار بوتن، ہر رنگیں قربانی دا۔ صحابہ کرام وتی جان دا پیغمبر السلام ءَ را تکلیف چی، ایذا چی رکھیں تو حفاظت کنائیں۔ ہر رنگیں حفاظت، ہر رنگیں جوش و جذبہانی گوما پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ شان رسالت حفاظت فرمائیں۔ اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین۔ دانکہ انصارانی توکا پنچ کس اے کار واسطہ پاد ات کہ واجہ حفاظت کنا، شہید کنگ بوتاں۔ مارسکو سکن بن زیاد ہم شہید کنگ بو۔ واجہ فرمائیت چہ لاشا نزدیک بیارے، لاش نزدیک ہور تو واجہ قدمانی مبارکیں قدماں کپتگا وتی رخساری وہدے پادا ٹچ کت اور اے پیما آئی روح در اتک۔ چونیں خوش قسمتے کہ پیغمبر السلام قدم آئی موت اتک۔ مشکل زمانہ ای گروہی پرتک نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم قتل درپے و جنگ چکرا۔ ہمے مشکل زمانہ اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین نبی اکرم رسول معظم سرکار دو عالم سید ولد آدم رافت مجسم رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم احمد مجتبیٰ، محمد مصطفیٰ، یاسین اولاد، طاسین طٰہٰ صلی اللہ علیہ وسلم ہر رنگ ءَ حفاظت کنگ ءِ خاطر ءَ جان دیگان، قربانی دیگان۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ حفاظت ءِ جان ءِ خاطر ءَ حضرت ابو دجانہ رضی اللہ تعالیٰ عنہ جوش و جذبانی گوما وتی پشتا ما دشمن ءِ تیرانی حوالہ کن کہ منی پشتا بزورے تیر بجنے، بلے منی حبیب صلی اللہ علیہ وسلم ءَ را ہچ مکنے۔ حضرت طلحہ رضی اللہ تعالیٰ عنہ وتی دستانی لنککاں سندارینی۔ حضرت طلحہ رضی اللہ تعالیٰ عنہ 35 یا کہ 39 زخمانی گوما وتی جانا حوالہ کن دشمنانی، لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ جان اطہر ءَ را ہر رنگ ءَ حفاظت کنگ ءِ کوشش کن۔ ہمے پیما حضرت قتادہ رضی اللہ تعالیٰ عنہ وتی چہرہ ءَ را دشمنانی تیرانی حوالہ کن کہ او دشمن، اگاں شما تیری جنگی منی چہرہ بجنے، لیکن منی حبیب صلی اللہ علیہ وسلم ءِ قدم مبارکاں تیراں تک مجنے۔ حضرت قتادہ رضی اللہ تعالیٰ عنہ وتی چہرہ زوری دشمنانی تیرانی روبرو ءَ کن۔ دشمن تیر جنان، تیر جنان، دانکہ تیری کہ تو حضرت قتادہ رضی اللہ تعالیٰ عنہ ءِ چم ءِ جند ءَ را لگی۔ حضرت قتادہ رضی اللہ تعالیٰ عنہ ءِ چم ءِ جند چہ حلقہ گولائی ءَ در کے۔ حضرت قتادہ رضی اللہ تعالیٰ عنہ ءَ چم وتی دست ءِ دلائیں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ بارگاہ کے۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ دیم ءَ آہگ ءِ گوما گوں وتی چمارا پیغمبر علیہ الصلوۃ والسلام وھدے کہ وتی پروانگیں صحابہ را گندی کہ منی جان ءِ حفاظت ءِ خاطر وتی چمارا در کتا دست ءِ دلائیں کارگائیں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں چماں چہ ارس جاری بی، واجہ گریوگا لگی، واجہ آپ دیدہ بی۔ چشم مبارک رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ غم زدہ باں، پریشان باں، گریوگا لگم۔ حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی دردانگیں عاشقیں تابعداریں جان نثاریں وفاداریں صحابی ءِ چمارا زوری وتی دست اطہرانی گوما ہما حلقہ را دوبارہ فٹ کن۔ مولائے کریم ءِ بارگاہ دعا کن، یا اللہ، اے منی صحابی ءِ چمارا وش بکن، ساری ءِ چما چی بھی جلوناک تریں چمی بکنے، دومی چما چی بھی جلوناک تریں چمی بکنے۔ حضرت قتادہ فرمائنی، منی چم فوراً شر بو، چم منی وش بو، دراتکگیں چم، اے معجزہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ چم دست ءِ دلائیں، چم بچ رو تو دروچ تکلیف نہ۔ چم چہ حلقہ در اتکا، دست ءِ دلائیں۔ بلے حبیب صلی اللہ علیہ وسلم ءِ دردانگیں مبارکیں چماں نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم ءَ صحابی حضرت قتادہ رضی اللہ تعالیٰ عنہ ءِ چمارا دوبارہ وتی مبارکیں دستانی گوں چم شر بو، تکلیف جند گار بو۔ عجب قربانی صحابہ کرامانی۔ حضرت قتادہ رضی اللہ تعالیٰ عنہ دشمنانا وتی چہرہ دا منی دیما تیر بجنے، منی حبیب ءِ پاداں تیر مجنے۔ حضرت دجانہ، ابو دجانہ رضی اللہ تعالیٰ عنہ وتی پشت مبارکہ تیرانی حوالہ کن دشمنے کہ منی پشت تیر بجنے، منی حبیبا تیر مجنے۔ حضرت طلحہ رضی اللہ تعالیٰ عنہ، حضرت طلحہ رضی اللہ تعالیٰ عنہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ مقابلہ ءَ ہر رنگیں حملہ ءَ کہ وتی دستانی گوما دارانی تیں، دارانی تیں، دانکہ لنککانی جند دور کاہن۔ 39 زخم، 35 زخم، یک انسان ءَ ترا دو زخم پہ بھی واب نہ کپت۔ دو زخم واب نہ کپت۔ 39 زخم یک جانی پر بی بی، بعض روایت 70 ہم نام، 70 زخم یکی نام پر بی بی، یکی جانا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جان اطہر حفاظت خاطر۔ چونی بلائیں قربان، چونی بلائیں قربان، چونی بلائیں ہمت۔ نبی اکرم رسول معظم صلی اللہ تعالیٰ علیہ وسلم ءِ مبارکی جان اطہر حفاظت خاطر ہر رنگیں قربانی صحابہ کرام، ہر رنگیں قربانی۔ کروڑاں لعنت مستحق ہما مردم کہ اصحاب کرامانی مخالف گپ جناں، اصحاب کرامانا غلط گوشاں، آہانی گستاخی کناں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم چوشیں قربانی آہاں دات، چوشیں قسم وفاداری۔ دنیا عاجزیں، لیلا و مجنون عشق و عاشقی عاجزیں، اے محبت و اے عشق دیما ہچ نہیں، ہیچ۔ بہر حال و بہر کیف، ہر رنگ صحابہ کراماں قربانی کو، کوشش کو، لیکن اشی چی باوجود چیزی مشکلات ہنگا پیش اتک۔ مسلمان لٹ ورگا، ہر کس کہ دستا دیما داں، دست جندی کٹی، جانا دیما داں، جانے جندی کٹی، سرا دیما داں، سرے جندی کٹی۔ حالات ناسازگاراں رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اصحاب کرام و شریعت و اسلام و محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دین۔ حالات سازگار نہ، دشمن ہر رنگا حملہ کتا و غلبہ رو زرتا پہ وتگیری کتا۔ ہمیں مشکل زمانہ عتبہ بن ابی وقاص کہ سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ برات ہیں، یہ بلائیں بدبختی۔ سنگ زوری رسول اکرم صلی اللہ علیہ وسلم چہرہ انور جنت۔ چر سنگ جنگ ء گوما گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارکیں چیری لب، چیری لنٹ مبارک زخمی بی اور یک دنتانی وجہ شہید۔ دنتان شہید، چیری لنٹ ہم شہید۔ انچو تک ہم بس نکو۔ عبداللہ بن شہاب زہریہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہرہ انور دگہ سنگی جا اور پیغمبر علیہ الصلوۃ والسلام پیشانی اطہر ہون درہگ لگے۔ انچو تک ہم بس نکو۔ عبداللہ ابن قمیہ بدبخت پادت، بلائیں پہلوانی زوراوری شخصیا پیغمبر علیہ الصلوۃ والسلام را ترند ترند ضرب عذاب یک ضرب جتی۔ و پیغمبر علیہ الصلوۃ والسلام چہرہ انور زخمی بو۔ ہما جنگی کلا کہ واجہ سرا آئی حلقہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم رخسار مبارک گس بوتنت قدرت۔ و پیغمبر علیہ الصلوۃ والسلام چہرہ انور ہون درا۔ حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ وات پیغمبر علیہ الصلوۃ والسلام ما گتی حلقہانا چہرہ انورے گا دنتان سے کشگ لگے۔ اندازہ بدیں چون گتاں کہ دنتانانی سرا کشگے ضرورت بوگا، چنچو تکلیف سبب۔ دنتانانی سرا کشتے، دنتانانی جند پرشتائی۔ اے قدر ترندا پترتگتاں و اے قدر آئی تکلیف سر۔ صحابیت پیغمبر علیہ الصلوۃ والسلام خونانا صاف کتی، واجہ خون ورکن چوستے۔ چمیشا نبی پیغمبر خون پاک، عام انسان پلیتی ناپاک، پیغمبر پاک۔ انسان، پیغمبر، نبی، بشرے، انسانانی وڑے انسانے، لیکن آئی شان انچو برز و بلند و بالائیں، آزمان چی بھی بستنی۔ اللہ شانا چی بعد مستنی شان ہما انسانے گی کہ اللہ آئی نبی بنائی۔ بالخصوص نبی اکرم رسول معظم کہ سردار دو جہان لقب ہم گونی، تو آئی نامی دگر، آئی شانی دگر، آئی کاری دگر، آئی بستاری دگر۔ تو انسان بوگا باوجود چیزی خصوصیت پیغمبران گوں۔ نبی واب وحی، پیغمبر اچھی وابا گندی اللہ گوشتا یار۔ یکی منی تئی وابی، بری بری من تو انچی واب گنتا، وانچو من و وانچو منی تئی واب، دوینانی مانا یک۔ ہچ فرقی نہیں۔ وانچو تو، وانچو تئی واب۔ چیزی چیزی شریں ہم واب مردم گندی، نیکیں ہم واب گندی، لیکن پیغمبر واب چہ شیطانی شرارتا چہ بالکل پاک و صاف و صلاح۔ پیغمبر انسان بوگا چی باوجود وابا یہ وت دست نماز نہ پروشی، پیغمبر دا نماز وابا نہ پروشی، انسان واب کو بھی دا نماز پروشی۔ یا شخصی وپسی واب بھی بھی تو یہ دا نماز پروشی۔ اگرچہ ایر یقین بی بی کہ ہچ نبوتا، انگت دا نماز ای پروشتا۔ کسے اگر نشتا واب کپتا بغیر سہارا، تو نندوکائی اگر بغیر سہارا واب کپی نماز نہ پروشی، آئی دا نماز نہ پروشی۔ ہمیں طریقہ ہا کسی اگر نماز تہا واب کپی ہم دا نماز نہ پروشی، سوائے جنی آدمے کہ سجدہ واب بکپی دا نماز پروشتا۔ لیکن وابا دا نماز نہ پرشی، بغیر ٹیکے وابا کہ مردم انچو نشتہ واب کپتا بیانی سر دے چیزیا، یا مسجد نماز انتظار نشتہ، یا ذکرہ نشتہ واب کا، یا تلاوتا نشتہ واب کا، جب تک سری زمین نہ لگتا تو اشی واب دا نماز نہ پرشتا۔ ہاں، تکائیں ٹیکی داتا یا وپتا ای صورتا، گڑا اشی دا نماز پرشی۔ پیغمبر چیزی خصوصیت تا من عرض کو۔ لہذا پیغمبر خون پاک ہیں، عام انسانی پلیت ہیں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائیں کہ ترا جہنم آس دست نہ جنت کہ تو ایمان وارت۔ جہنم آس دست۔ بہرحال پیغمبر علیہ السلام چہرہ انور زخمی، واجہ زخمی حالت آئی۔ اے بدبختیں ابو عامر کہ گوستگیں رندا شی تذکرہ اتکگا، ابو عامر فاسق، ایشی ءَ زو مسلمانانی واسطہ بلائیں کنڈے جت، ایشی ءَ بوچ بوچ سبر دا تاکہ زانگ مہ بیت تہا کہ بکپی۔ ہمے کنڈ ءِ تہا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ واجہ دست گپت۔ حضرت طلحہ رضی اللہ تعالی عنہ واجہ سینہ را سہارا دات، مبارکیں اطہریں سینہ را سہارا دات، اور اے پیما اے دوئینانا بلائیں شان و خدمت نصیب بو۔ پیغمبر سلام دات۔ صحابی آواز دات، صحابی پیغمبر اسلام را دیست، کوکاری کو، اے محمد ہیں، اے محمد رسول اللہ ہیں، اے اللہ رسول ہیں۔ در حقیقت ما عرض کو کہ گپ اصلا مشہور بوتا کہ واجہ جنگ بوتا۔ اصحاب کرامانی توکا ہم عام مردم معلوم نیا کہ واجہ جنگ نہ بوتا، ہاں بھی ہمیں سمجھے واجہ جنگ بوتا۔ چمیشا ہر ایک نزانت منی زہم کجا روگائیں، بس جنگا ہا، جنگا ہا، شہید بوان اتاں جنان۔ صحابی آواز دا، محمد رب قتل کنگ تو نبوتا نا، محمد قتل کنگ بوتا، محمد رب قتل کنگ نبوتا، لہذا محمد ہما کار واسطہ جنگ و جہاد کتا و شہید بوتا، لہذا ما ہم ہما کار واسطہ وتی جانا دیاں، شہید بہ، میں زندگی نو فائدہ۔ عام اصحاب کرامانی ہم معلوم نیستا کہ واقعی گپ دروگ ہے۔ کافراں ہم ہمیں سمجھے کہ واجہ جنگ بوتا۔ سوائے چیزی مردم کہ معلوم اتاں واجہ نزدیک آتا۔ اے ٹیم صحابی یا کوکار کو واجہ را دیستی پجار دی و صحابی فرمائنی، واجہ چونکہ جنگی کلائے سراہا، خود مبارک سراہا، تو واجہ چم مبارک درپشتا، من دیستا، من حیران بوتوں و من گل و شادان بوتوں، منی حبیب صلی اللہ علیہ وسلم تو حیات و زندگی۔ تو خوشی ءَ گوشی، من واجہ ءِ نام کے واجہ دست سر اشارہ فرمائے، خاموش، خاموش۔ اے گپ ہیچ کو سجا پھرت کنو واجہ۔ واجہ پھرت کو۔ صحابی فرمائنی کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام وتی زرا منا گورا دا و منی گورا زرا واجہ گورا۔ و دشمن آئی سمجھے کہ واجہ ایشی۔ اور آہاں خوب ہمائی سرا حملہ کو۔ فرمائنی 20 زخم منی جان سرا، 20 زخم۔ تیر گواری کو ایش، ہر رنگ حملہ کنے کوشش کو کہ واجہ ہمیش۔ اے طریقہ پیغمبر علیہ الصلوۃ والسلام تکلیف توکاں، مسلمان تکلیف و ایذائے توکاں، غزوہ احد میدان۔ حضرت انس بن النضر رضی اللہ تعالی عنہ جنگ میدان روانی گشانی، واہ واہ، جنگ میں ای کوہ پشتا چی منا جنت وشبو پیداکیں، شما کجا روگائے، بیائے دور کنے شہید ببے، جنت توکا بروئے۔ حضرت انس بن نضر رضی اللہ تعالی عنہ فرمائنی، ای کوہ پشتا چی منا جنت بو پیداکیں، سبحان اللہ، رب ذوالجلال جنت خوشبو ما دنیا توکا وتی حبیب صلی اللہ علیہ وسلم عاشقینانا احساس کنائیں۔ وتی نبی، وتی حبیب عاشقانا جنت وشبو دنیا اللہ گوش۔ چہ معلوم بو کہ اللہ تبارک و تعالی ای چیزانا بعض اوقات دنیا توکا ہم وتی خاص خاصیں بندیانا گوشی۔ خاص خاصیں بندہانا دنیا توکا ہم چوشیں چیزانا گوشی۔ ای کرامت یا پرائی واسطہ، ای شان یا وتی واسطہ، یا بلائیں خصوصیت پرائی واسطہ۔ اور ای طریقہ ہمت گوما درت۔ خوب جنگ و جہاد کو داں کہ شہید۔ اصحاب کرامانی ردی کپتا، بلائیں ردی کپتا میدان توکا، درست شہید کنگ۔ رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم، صحابہ کرام رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا کان، گوں ہمراہیا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، گوں ہمراہیا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ، گوں ہمراہیا حضرت علی رضی اللہ تعالی عنہ، گوں ہمراہیا حضرت حارث بن صمہ رضی اللہ تعالی عنہ، گوں ہمراہیا حضرت طلحہ رضی اللہ تعالی عنہ۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم کوہ نیمگا روان بی، کوہ درہ نیمگا روان بی، کوہ سرے سر کپگا پیغمبر علیہ الصلوۃ والسلام دو زرا گورا، جسم توکا نقاہت ہم اتکا۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام جسم اطہر توکا ضعف و کمزوری ہم اتکا، زخمی حالت توکائیں، تکلیف و ایذائے توکائیں، برزا سر کپت نہ کنگائیں۔ حضرت طلحہ رضی اللہ تعالی عنہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم قدم مبارکہ نندی۔ حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی قدم مبارکہ حضرت طلحہ رضی اللہ تعالی عنہ سرا ایر کا، وہی طریقہ سر کپی۔ یہ واسطے بلا شان حضرت طلحہ۔ چمیشا روایت ہے کہ جنگ احد بس حضرت طلحہ بوتا، ہر رنگ قربانی، دست ہشک بو، انچو واجہ حفاظت ہے۔ ہشک بو، دستا کار نہ کو۔ لنکو کٹتاں کپتاں گون۔ لنکو کٹتاں۔ دست ہشک بو پیغمبر اسلام حفاظت خاطر۔ بعض روایت آتکا 70 زخم ہوا۔ پیغمبر اسلام جان حفاظت۔ ہر رنگ خدمت، ہر رنگ خدمت بو۔ ہر جاگہ حضرت طلحہ، ہر جاگہ حضرت طلحہ۔ سک باز قربانی دا حضرت طلحہ رضی اللہ تعالی عنہ۔ حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ بلائیں تیر اندازی آ، واجہ یہ تیران دیانے، تیران جنانے، واجہ فرمائیں منی مات پت سر قربان بوات۔ چمیشی حضرت علی غالباً رضی اللہ تعالی عنہ فرمائیں کہ کس سرا واجہ یہ گپ نہ گوشت سوائے حضرت سعد آرا کہ منی مات پت تئی سر قربان۔ صحابہ اتکگاں گوشت کہ واجہ را کہ منی مات پت تئی سر قربان۔ واجہ دگرا را ہچبر چو نہ گو کہ منی مات پت تئی سرا قربان بباتاں، سوائے حضرت سعد رضی اللہ تعالی عنہ۔ لیکن صرف سوائے جنگ احد گپ بوگا، جنگ احد موقع سوائے حضرت سعد بن ابی وقاص آرا دے کس واجہ نہ گو کہ منی مات پت تئی سرا قربان بباتاں، ورنہ دگہ روایتاں، دگہ واقعاتاں چوشیں ہستیں کہ دگہ صحابیاں بھی واجہ ای گپ گوشتا کہ منی مات پت تئی سرا قربان۔ بہذا پیغمبر علیہ الصلوۃ والسلام چیزی اصحابانی گوما درائیں نیمگا شت، لاش کپتگاں، مسلمان جمع بوتاں، جنگ ختم بوت۔ اور لاش کپتگاں، اے ظالماں چونی بلائیں زیادتی۔ مسلمانانی کپتگیں شہیدیں لاشانی آزہانا برت، گوشانا برت، پونزارا برت، زبان در کتاں برت، داں کہ آزو تناسل ہم نیشت۔ وہی کارا توکا جنین ہم مانتنگو، مردی آدم ہم مانتنگو۔ داں کہ ہندا حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ناکوا، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ناکو، حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ سینہ جندارا تھلکو، جگرانا کشے، دپے گما جھاتی، ایر برگے کوشش کو، لیکن ایر نہ شتاں، داں کہ گاجیلی کو دوری دو، و حضرت وحشیارا وتی سجیں زیور و سہرے انعام داتاں کہ تو منی پتے دشمنارا کشتا، کہ منی پت گوستگیں جنگا آئی جتاں، مچ تو ہی جتاں۔ اے پیما زیادتی کو، اے پیمے زیادتی۔ حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ و دگہ مسلمانانی مسلک و لاشا۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ آپ آرت، پیغمبر علیہ الصلوۃ والسلام زخمانا ششت۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام عنبری خوبصورتیں زلفانا ششت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دست نماز گے وضو فرمائیں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام ظہر نماز دا نندوکائی واجہ نماز دا، صحابہ ہم نندوکائی نماز ون۔ واجہ نندوکائی نماز دا، پشتے بھی نندوکائی نماز۔ چمیشہ شروع حکم آ کہ پیش امام اگاں نندوکائی نماز بداں، اور پشتے مردم بھی نندوکائی نماز بکناں۔ شروع زمانہ میں حکم آ۔ لیکن یہ حکم پدا اللہ ختم کو، اللہ حکم دا کہ پیش امام اگاں کجام بھی مجبوری آ، لیکن نماز وانگ شروع کو، اچانک سر چکر یا تکلیفی بوتی، نندوکائی نماز دیگا شروع بو، پشت مردم اوشتوکائی نماز بی۔ و پیغمبر علیہ الصلوۃ والسلام آخری زمانہ و فعل واجہ ہمیشہ عمل، آخری زمانہ واجہ سک مریض ءَ، واجہ سک بیمار ءَ، واجہ نماز دات نکو، واجہ نندوکائی نماز دا، پشت مردم اوشتوکائی نماز۔ لیکن شروع زمانہ ہمیشہ کہ کسی نندوکائی نماز دا اور پشت بھی نندوکائی نماز بکن۔ لہذا نو فیصلہ ہمیشہ کہ کسی پیش امام کجام بھی مجبوری اگر نشت نماز دیگا لگے سری چکر یا کجام بھی تکلیف یا تو پشت مردم پابند کہ اوشتوکائی نماز بکن، نندوکائی نماز بکن، اوشتوکائی نماز بکن۔ تو قیام فرض ہے بغیر عذرا منندی۔ تو لہذا پشت اوشتوکائی نماز بکنا اور پیش امام بس بلے کہنا نشتا اور نندوکائی نماز۔ مدینہ شریف جنی آدم چہ مدینہ شہرا در اتکن۔ جنی آدم پیدا کن، جنی آدمانی توکا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم لاڑکیں چک حضرت بی بی فاطمۃ الزہرا رضی اللہ تعالی عنہ انگونی پیدا کن۔ رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم آل گرگا، صحابہ کرامانی آل گرگا، مدینہ شی جنی آدمانی ٹولی در اتکا پیدا کن۔ حضرت بی بی فاطمۃ الزہرا رضی اللہ تعالی عنہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی ابا جانے زخمی رتکگیں ہونانا گندی۔ حضرت علی را آپ گونی کرائے و لوٹے، آپانا پر رچگا انت۔ حضرت بی بی فاطمۃ الزہرا، حضرت علی دوئیں واجہ بی بی و واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمت کنگا انت۔ وس کنے واجہ چہرہ انور خون بند نبوگا انت۔ دانکہ زورگ بی، یک چٹائی زورگ بی، چٹائی آرا بندیگ بی، ہمی بنداتگین چٹائی آرا ہمی زخمارا پدیگ بی، دانکہ یہ خون بند بی، قرآن پیک کنے خون کتا، خون بند بی۔ اے قدر رسول اللہ صلی اللہ علیہ وسلم تکلیف عالم تو۔ ابو سفیان لشکر زو واپس روگا۔ مسلمانانی نیمگا دیم کت و کوکار کنگا لگے۔ مسلمان بریا نشتگاں، کوہ کرا کوکاری کو، آوازی داتی، افی القوم محمد؟ بارے مردمانی توکا محمد ہستی یا انا؟ آنی خیال ہمشی جنگ بوتن۔ واجہ گو کس ہچ مگوش۔ خاموش۔ پدا گوشتی، افی القوم ابن ابی قحافہ؟ قحافہ چک بھی ہم کرا موجود ہیں نا۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ، حضرت عثمان نے، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ فتح نام ابو قحافہ عثمان۔ تو چمیش گوشتے ابو قحافہ چک ہمیں دے۔ شما مردمان تو مانیں گو۔ واجہ فرمائیں کس ہچ، سے آواز دا، کس ہچ نہ گو، واجہ کو ہچ مگوش، جواب مہ دی۔ پدا گوشتی، افی القوم ابن الخطاب؟ خطاب چک برے قوم توکا مانی یا نا؟ سے رندا آواز دا، واجہ فرمائیں کس ہچ جواب مہ دی۔ کس کہ جواب نہ دا۔ نو اشیا گوشت کہ تقریباً درست جنگ بوتگ۔ گوشی درست جنگ بوتگ۔ اگاں جنگ مہ بوتین گڑا یکے آواز داتگ۔ کس کہ آواز نہ دا، لہذا ای جنگ بوتگ۔ حضرت عمر نو برداشت۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ جواب۔ حضرت عمر بن خطاب رضی اللہ عنہ فرمائے، واللہ کذبت واللہ یا عدو اللہ، او اللہ دشمن، اللہ قسم تو دروگ بندگا، درست سلامت تا، تئی مصیبت واسطہ، تئی غم پریشانی واسطہ زندگ ایں۔ تئی مصیبتانی، شمارا مصیبتان تہا دور دیوک زندگاں، ایشان ہچ نہ بوتا۔ ایشی کہ اعلان کو، ابو سفیان نعرہ جا، اعلی ہبل، اعلی ہبل، ہبل بت بلند بو، ہبل بت بلند بو۔ ہبل بتے نام۔ ایشی جواب پیغمبر اسلام سیکاری حضرت عمر ایشی بدے، ایشی جواب۔ آدیر منا کو ہچ مگو، ایشی جواب بدے۔ بتے نام گران کہ بت بلند بو، بت بلند ببا۔ تو بگو اللہ اعلی و اجل، اللہ اعلی و اجل، اللہ اعلی و اجل۔ اللہ برز و بلندن، اللہ شان بلندن، اللہ ذات عالی بلندیں، بت ناکام و نامرادیں۔ ہمیشہ بعضی مردم رسول اکرم صلی اللہ علیہ وسلم دنتان مبارک شہادت سر اعتراض و سوال۔ اے مردم کہ دین نہ منی، تو دین خصوصیت بھی نہ منی، او پہ بہ نہ سمجھیتی۔ چہ دین جندہ نہ منگا، رسول جندہ نہ منگا۔ مرشے کوشش ہمیش ایں کہ دین سر کجا سوال بکئیں، دیندار طبقہ، دیندار طبقہ ذہنہ خراب بکئیں۔ اعتراض ہمے کتا کہ بھئی پیغمبر چہ عیباں، پیغمبر عیباں چی پاک، پیغمبر توکا عیب مان نبی۔ پیغمبر علیہ السلام لنٹ مبارک شہید کنگ بو، دنتان مبارک واجہ جنگ بو، جنگ بو گئے بھی۔ نبی عیباں چی پاک ہیں، پیغمبر جنگ بو۔ اور جنگ چی؟ مقتول بو، لٹ ورگ عیبے۔ بلے عزیزا نہ سمجھتا اے گپارا، اے حقیقتا را نہ سمجھتا۔ لٹ ورگ عیبے، لیکن رب را اے لٹ ورگ شانے۔ مقتول بوگ عیبے، لیکن رب راہ مقتول بوگ شہادتے، سعادتے، عزتے، شانے، عام مردم نہ رسی۔ بلائیں شان۔ لہذا اے بلائیں شانے کہ اللہ راہ کسی شہید بہ بی۔ اگر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لنٹ اطہر زخمی کنگ بو، اللہ راہ زخمی کنگ بو، دنتان مبارک را شہید کنگ بو، اللہ راہ شہید کنگ بو، چہرہ انور زخمی کنگ بو، اللہ راہ زخمی کنگ بو، چہرہ انور چی، دنتان مبارک چی، پورے تاریخ بچار، انبیاء کرام علیہ الصلوۃ والسلام تو جان داتگ ہوتی۔ چنچو نبی را جنگ بوتا ناحق۔ چنچو پیغمبر قتل کنگ بوتا، پہ وحدت ناما، پہ اللہ یقین، پہ اللہ توحید بیان کنگ ناما، ایمان ناما۔ چنچو پیغمبر را شہید کنگ بوتا، چنچو پیغمبر را زخمی کنگ بوتا۔ لہذا اللہ راہ زخم ورگ عزتے، اللہ راہ جان دیگ شہادتے۔ اے وہ شہادتے، شہادت یک سعادتے عام مردم نہ رسی۔ لہذا ایشی سر چی اعتراض؟ ایشی سر چی سوال؟ اے وہ یک شہادتے، اے وہ سعادتے بلائیں، اے شان و عزتے بلائیں۔ چپچل کہ روچے نگندی، روچے گناہ بنے۔ تو وتی انصاف چمانا پچکاں بچار باریں تی سمجھا کھین۔ بہرحال عزیز دوستاں، ابو سفیان توار جن کہ امیدی درست جنگ بوتگ۔ حضرت عمر فرمائے، اللہ قسم دروگ بندے، تئی پریشان کنوک زندگ انت، تئی گم و غصت دیگ واسطہ۔ پدا نعرہ جا، او لہبل، او لہبل۔ پیغمبر سلام حضرت عمر رضی اللہ تعالی عنہ را گو جواب دے، بگو، اللہ اعلی و اجل، اللہ اعلی و اجل، اللہ اعلی و اجل، اللہ برز بلند، بت بلند نہیں، اللہ بلند۔ ابو سفیان ایشی چی بعد دگہ تواری جا، کوکاری کو گوشتی، لنا العزی ولا عزی لکم، لنا العزی ولا عزی، مارا عزی بوتی است، شمارا عزی بوت نہیں، چمیش مشن آر وارتش، چمیش من جنگ بوتی، مارا عزی بوتی است، شمارا بوت نہیں، شمارا عزی بوت نہیں۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ را رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو جواب دے، بگو، اللہ مولانا ولا مولا لکم، اللہ مولانا ولا مولا لکم۔ ابو سفیان توار جنگائیں، لنا العزی ولا عزی لکم، مارا عزی بوتی استی، شمارا عزی بوتنے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشتگین و سیکاری تگین سبقا جوابا دیگائیں۔ گوشگائیں، لنا مولا ولا مولا لکم، مارا مولا اللہ استی، شمارا مولا نیستی۔ مارا مولا استی، شمارا مولا نیستی۔ مارا عزی استی، شمارا عزی نیستی۔ مارا مولا استی، شمارا مولا نیستی۔ چون زبردست جوابی دات۔ ہم وزن، یک وڑا، یک رنگا، بہترین، خوبصورتین جواب۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ جواب۔ ایشی چی بعد گوشتے کہ ابو سفیان دگہ تواری جا۔ گوشی، مرچگیں روچ ہما روچے بدر بدلیں۔ بدر روچ شما گندے میں لاشانا دور دم، بچی ما شمے لاشانا دور دم۔ پدا یک گپے جتی۔ یا آئی گوشگ مطلب ایش انت، ما برابر بوتا۔ آ رندی ما آر وارتا، مرچی شما آر وارتا۔ ابو سفیان گپے مطلب ہمیشہ کہ بزاں رندی مار وارتا، مرچی شما ہر وارتا گپے جن چیا کہ مرچی روچ بدرا روچے بدلیں اور جنگ چو ڈولے پیمائیں۔ جنگ چو ڈولے پیمائیں۔ ڈول برے گونڈوے گونی، برے کسائینے گونی، برے مزائینے گونی، برے آپ مان، برے آپ مان نی، برے چائے توکائیں، برے ڈن آئیں، مختلف حالت آئیں، مختلف حالت آئیں۔ لہذا ہمیں طریقہ ہا جنگ بھی ہمیں وڑا ڈول ہیں۔ جنگ بھی مختلف حالاتانی توکا، برے یکے دستائیں، برے آئیے دستائیں۔ زی آ روچی ما ہر وارتا، مرچی شما ہر وارتا، لہذا ما برابر۔ یہ برابری ثابت کنگ واسطہ یہ گپے۔ برابری ثابت کنگ واسطہ گپے۔ لیکن اے جملہ توکا دو گپ مانا نا، یکی گوشگ ایشی مطلب ایشی ما برابر ہم، دومی ایشی ثابت کنگ واسطہ جنگارا ڈولے وڑا قرار دا، جنگ چو ڈولے وڑا ہے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ جواب دا، بلے یکے جوابی نہ دا۔ یکے جوابی نہ دا ای واسطہ کہ یک گپی ٹھیک ہی نہیں جتی۔ اور دومی گپ چونکہ غلط آ، ای واسطہ ایشی غلطی نے جوابی دا۔ غلطیں گپ چی آئی؟ آئی گو ما شما دوئیں برابر نہیں۔ حضرت عمر فرمائے، لا، لا سوا۔ برابر بالکل نہیں۔ قتلانا فی الجنہ و قتلاکم فی النار۔ مئے جتگین و شہید بوتگین جنتاں ہاں و شمئے جتگین و لٹ وارتگین جہنماں۔ زمین و آسمان فرق۔ مئے قصد لٹ وارتا جنتاں، شمئے قصد لٹ وارتا جہنماں، چونی برابر ہاں؟ لا سوا۔ برابر نہیں۔ لیکن دومی جو گپا آئی جواب نہ دے۔ دومی گپ چیا کہ جنگ چو ڈولے وڑائیں، برے تئی کرا، برے منی کرا، برے ما ہر وری، تو ہر ور، اے دنیا اے نظامی، برے ہاریں، برے جیتی، کبھی خوشی، کبھی غم، برے وشی، برے نوشی، برے پریشانی، برے شپیں، برے روچیں۔ تلک الایام نداولها بین الناس، قرآن گواہیں گپے۔ کہ روچ تبدیل بوانا، زمانہ تبدیل بوانا، مردم تبدیل بوانا، حالات تبدیل بوانا، لہذا یک وڑا نیاں حالات۔ اے واسطہ ایشی اے جو گپ جا کہ حالات یک وڑا نیاں، برے شما ہر ورے، برے ما ہر ورا، اے گپ تی ٹھیک ہے۔ واقعی ہمیں وڑی، برے شما ہر ورے، برے ما ہر ورا، برے ما جنگ باں، برے شما جنگ بے۔ و جنگ برے شمے دستائیں، برے مے دستائیں، فتح برے مے دستائیں، برے شمے دستائیں، اے گپ واقعتاً راست ہے۔ اے وہ واقعی ہمیں وڑی۔ لیکن باقی تئی اے گپ ما شما دوئیں برابر نہیں، ایشی تو ثابت کت نہ کنی۔ اے واسطہ کہ مئے جو مقتول ہاں، مئے جو شہید ہاں، آ جنت ہاں، شمئے جو ہرچی جتگیناں، مرتگیناں، آ درست جہنم ہاں۔ جنت و جہنم زمین و آسمانی بلائیں فرق ہے۔ لہذا ایشی تو برابری ثابت کت نہ کنے۔ البتہ تئی مثال ٹھیک نہیں کہ داتا کہ حالات پشت و دیم بوت کنا و ایشی گواہ قرآن شریف آیات کہ آیا حالات و روچ زمانہ بدل بوان بی، بری ایشی کرا، بری آئی کرا، بری خوشی، بری